تماشاوانên hêja girêdayî vê mijara ku guherînên di desthilatê Sûrî de jî çêbûn, Dr. Zara Salih ji Birminghama Brîtanyê li gel min e. Dem baş doktor. Doktor, ev guherîna ku di desthilatê Sûrî de nû çêbûyî, gelo wateya wê çi ye? Tê çi watê nirxandinê ji te werbigirim doktor, fermo. بله سلاف بوتا بو حمو بنراني كردستان 24 براستي يعني وك ام دزانن يعني د رژيمن يعني وك توتاليتار يعني ايه وكر مينا رژيم السوري وجبلي وي جوهرتنا كسان هندروي رژيم كده تباندورا خوي خورت نا يعني باندورا ك بنجهين ناكي الجوهرتنا روشا وي ولاتي چکو بریارا مروفکه کسکیه یعنی پارتیه که لی دفرده واته هیا جبرگو هن آستانگی و کریزین دوان روژین بهوری ده هات نال ده پیکانین ده سوری ده نخاسم دواره اکونومی ده گو او خوپشندانین لباجار سویدا و هنک دفرین دن مديد هات دارخستن وكا بجم تيواتيا غويرو سروك بشار اسد في فشاره هاي غويرو بخورتي يعني بشتي چندروجا كدي دسبت كي يسها قيصر او دخوازي هنا كي بشوايه تكتيكي او قحرو خمن خلكي غويرو كيكي زار من دخوز از في پرسيشته بكم منها بری چندین روزان پارلمانترکی کرد عمر اوسیگو ده پارلمانتویا سوریه ده اوی بخود از نشان کربوش کردستان 24 کم دخواست کریه آنیا زمان کو حکومت سوریه ده گوهرین ببین حکومت سوریه ده گوهرتیم پیکورن جبر گو حکومت سوری برسوا پیوستین خلکین آده گلو اف پینگا و بشار اسد دوی چرچوی ده مروف دکاری بنرخینه کو چاوین خلکی لسر گوهرینان ده دست نشان بکه با از گوهرینا دکم هن کسی گو سر نکفتنه از وان دو گوهرم یعنی واته که وسا دکاری بده تشاوا دبینه دکتر زارا از باور ناکم يعني في او بلكي اسد بخا يعني ما بس تكويج في قافي هبي قهرت ناصر وزير لي او بخون نكاري تكهرت نبكي اف عرنوس بخوجي نكاري تكهرت نبكي جبرجو خدي برياري دولتك مخابراتي وك يك بارتي يك ديكتاتور كسك نكارتي نكاري بكي جخو يعني اخافتنا كسكي وك عمر اوسيد باوري عمدغو يك كردين جو ايرود بن سياز رژیم ده وي هناكي بروباغندا جوي رژیم رشيبكي انه اسد خوازي غارتنا كيبكي جبرگو يعني ديروك السوري ده روجك جروجا يعني حكومتها سروك وزير بيت سروك بيت نكاري يعني خونك شكسي قد بو وزير وي بري خبديش بو وزير جبو كاربي دزيه وغندليه بكي اف سروك وزير جي وين يعني نا جدابج اي بري اخورا باوريام دا لوما يعني باندورا كسايتيان وين نبيج برغو باوريام دا برسج كسكي وكا عرنوس وعماد خميس مسطرة دكتور نها مسألة أو عماد خميس في ليستا روسيا ولاتين أوروبا دبوشي يا سز يا نحمبري دستلاتا سوريا أبيك دكاري باندورك في هذه دجوهراندني ده دكتور نا باوريام دوي نبيج برغو يعني اب بخو عرنوس بخوجي يكون هاسر وزير ايرو هذا دس نشان كرن او بخوجي نافي دوليستا رشتا يا امريكا يا جو كفي بن سزايا دا يعني از باور دكم يعني ناما امريكا بو بشار اسد هشكري ديارا بو كاربي خوشفي كريزا ها يا ايكونومي خلاص بك يعني يا سياسي جي او قبول كرنا دو بين چاریا ثانيه يا هزن يعني الجور الجنيفه ده كتج بو سوريا او چارسري افتنت كاري جوان كريزا في كريزا ايكونومي خلاص بكيس يعني باوردكم بروبليم يعني برس جولو مسترا
ويعني بشار اسد وين نكاربي فان جافين بتشوف جوهردنا سرك وزيرك كاربي همبري فين كريزا اقتصادي وياد دوا اف سايا قيصر جوبريده وبراستي وقالكي زحمت هبه دکتۆر زارە من دخواست ez wê pirsê bizanibim bi rastî yani niha di nav desthilata Sûriyê de pirsgirêk hem di warê siyasî de hem di warê aborî de diyar dibe ku her diçê kûrtir dibin. Berî ku sizayên sîzar dest pê bikin, yanî bi destpêkirina sîzayên sîzar. Li gora bahweriyat te ev aloziyên di nav desthilata Sûriyê de zêdetir nabin, tu çawa dibîne? هلبت و باوريام ده هلبت يعني اف علوزي ويز ده تربه بنج برغو سزاين قيصر يعني و باندورا و السر ملت بخجي هبيج برغو رژیم او رژیم حتی راده که کاری خوب پارزه لی نه حتی داوی جبرگو گلک علی گرن وین هن ایرو روسیا و ایران بتایبت او چافکانین ایگو علی کاری پیردکن وین نما کاربن یعنی چه کسایتی جبلی سوریان جی و باندورا قیصر لسر و هبی یعنی ام بیجن اف روشاب اف بنقفا وريان يا قيصر بشتي حفتيه كدي از باوردكم و غارتنا كم مزند هندوي سوري دشيب كي دواري ابوريده و سياسي دشيش برغو باندورا وي كلكي خورت به هر دوی چرچوه دخوازم اشتبه پرسم دکتر زارا نها لشامي و لقامشلو دو پروسیه گلکی جهو دو جداره بچن نها لشامي آلوزید دستلاتا سوریه ده گوهران دنا وزیران پرسکرێکین ماڵباتی حتا ئین ئابۆریک و لە شامێ ڕووددن لە ڕۆژەوایی کوردستانی بەرەوواژی vêyekê prosesekî yekrêzî yekhelwestiyê di nav aliyên Kurdî de li gora bahweriya te di vê proseyê de pêkanîna yekhelwestiyekî yekrêziyeka Kurdî dikarî li sahê xwedî çi bandor bê çi kargerî bê tu nirxandina te di vê çerçeveyê de bigirim doktor Zara. بله هل بس خافناتا قالك يجي خدها يعني دفرين رجيمي وكاكو امريكيه جي اني زمان و قانون قيصر السروابي وان قلت ان يعني دفرين كردين رجلاتي فراتي ودوري في سزاين قيصر بي دفردت باوريا متى برسك قالك جرينجا جو ايرو كرد خشك هيا دار من لي يعني نامي امريكي هشكرب وقود جو امي دفرين رجلاتي فراتي دوري في سزاين بخن دفردا مالا کردی دوی آوا به گو کرد زو بلز و گاوا یک ریزی آوا بکن جبر ویچخی باور دکم او درین آریکاریه ویش بو کردا و به یک جی او هنجتا ترکی تبرین یاد دوا گو ایرو روسیا و سین بخوجی آریکاری رژیمنا گو ناهلن آریکاریا مروانی دریه سیمال کان دریه ترکوچر درباسی روجاوای کردستان ببی دفردا باوریا مدا و یک گاوا کم کرد زو و گاوا خو بنسری زو جبو یک رزیه کی چه بکن جبو امریکا کاربل سروی بنگه او جی کاربی آریکاریه بکی یاد دوا امریکا به خوستن و هزنا دولتی گو کاربن جبر گو واس وز دای گو کردا دفران کردی روجلات فراتی بپارزن جوان سزایا یعنی انگو امبیجن او کنترل کرنا دولار ودريين بازرگانيه يعني ايرو كرد بحرك مازن جوانا بازرگانيه خوش هندروي شامي حلب واجد عليه رجيمه كنجبل لوما باندورا بلندكنا دولار تاثير از پرسا خو في شويجي بكم دكتور زارا نها گر كرد يك هلوستيكي في بروسيده بكاربن ندار بخن الگورا بحوريات جبوي پاراستنا روشا آبوري هر وها روشا آشتیا جواتی لروجاوای کردستانی روشا اولیه لروجاوای کردستانی دکاری ببی آلی کار و بنمایک نرخاندنا تا چاوایا بله باوری آمده و ببی فاکتورکی یعنی هکارکی گلکی آری کار یک جه یعنی هلوستا سیاسی و هزین سیاسی همو دبنا یک و دکارن القل وابك هاتي عندنا عرب ومسيحيجي يعني يكريزي قابا بيرا بكن يا دوا بانجا يعني قافان نونرتيا ك وك بلاتفورما كرديها بي يا وي دفري او كارن بري خو بدنا فان هذه دولتي وتايبت وك امريكا فرنسا بريطانيا
پشتوانی ئەوا بکن دوێ پرۆسسەیەدا و باوەڕ دەکەم وێ شخۆی ئەف گاڤەها گاڤە دوێم بێ گۆکاربن ئیرۆ فێدەیش vê سزایە قەیسەر بکن گۆ کورد کاربن دەڤەرێ خۆ ئاوا بکش بەر پلانی ئەمریکی هەیە گۆ وێ دەڤەرێ ئینڤست بکە ینی ئستثماراتان دوێ دەڤەرێ خۆرتر بکەی ئەف jî دەبێت دەرفەتەکە gelekî zêrîn ji bo Kurdan گۆ هایەدار بن گۆر ئاستێ vê rewşa siyasî û گۆ îro em Kurd tê din wê karibin weke te gotî aştiyane jî parêzin û ji bilî siyasî warê aborî de jî wê bandora wê siviktir bê li ser Kurdan divir de bêhtir yanî gotin tê ser rêveberiya xweser got karibê zû jarî xwe ve encûmena niştimanî û hemû partiyên din yanî zû vê prosê bighênin hemû nekokî xwe bidin alêkî ji ber got rewş negirên ne rewşa got em wan nekokên biçûk bidine pêşa xwe ji ber got îro birastî guhertin mezin wê çêbin ev derfeta hay navdewletî got îro hemû xelk çavê wan wê deveriya got Kurd karibin zû helwesta xwe li dar bixin û dijminê Kurda ji aliyê pozisyonê rejîmê jî got em bînin rewşa waro bi ro hişke dibe bi rengekî fehşî beloq yanî got dijî Kurdana zû vê yekîtiya xwe rêziya xwe بگهێنە داوی وێ gelekî baş bê. سپاس بۆ te دکتۆر زارا ساڵی عشرڤەکاری سیاسی کو ji Birmingham ya Brîtanya Türkgel. Spas bide.